لما تحرم شيئا قل يا ربي يا مغني ينسيك لا تتذكر سلام على من يشكر لما تذل روحك قل يا ربي يا معز فإذا بك تنهى وتأمر كريم لما يغفر Асалому алейкум, достойні азіз ва дугонаҳои меҳрубони ман. Имрӯз бошад ман ҳозир магазини DM дар омадам ва дар ин ҷо бояд подгузник мегирифтам барои духтарчаям ва хостам барои шумоям дӯстонам тест гузаронам. Ва касоне ки дар тарафи Олмон ҳастанд, махсус боз мефаҳманд нахстар хубтар ки барои кӯдаки худ кадом тарзи подгузник хубтару нахстар бошад. Ман ҳозир мегирам ва меравам дар хона тест мекунам. Бо ман боша дӯстонам. Ана ҷои памперсояшон ва инҷо ҳозир мо вибр мекунем аз ҳар як кадомаш як пачкаи мегирам ҳар як кадомаш неким як размер размери 4 мегирам ва дар хона нишон мецям тест ҳозир бошад мо як намуд аз ин памперси берангак мегирем ба хотире ки памперси серангаш на ин поёнанги инаш безеб аст ҳамаи шумо медонед инро намегирем якта аз ин берангак мегирем дуюм ман аз амин худам истифода мебарам ва боз аз фирмаи Хиб ва фирмаи Baby Love. Аз ҳамин се намуд мегирам ҳозир ман ва дар хона дар шумо нишон мецям тест карда. Дар инҷо бинед дӯстони ман ҷои иваз кардани кӯдак аст. Дар инҷо пилёнкаҳои одноразви мондагӣ ва ҳамаи намуди памперс мондагӣ аст ки кадом памперсе ки размер дар кор бошад ва дезинфекция кардагӣ мондагӣ инҷабам беҳад условияшо нағз аст ҳамин магазинҳое ки Европа да медрои масалан баъзе ҳолат мешавад ки кӯдак як тар кардагӣ бошад сразу иваз мекунӣ тезтар ҷо намекобӣ инҷо бошад штил эк ин махсус ҷой барои ширмакондани кӯдак дӯстони ман имрӯз ман мехоҳам барои шумо се намуд памперсро эксперимент кунем ва бинем ки кадоми онҳо нағзтар бошанд ман доимо аз фирмаи памперс истифода мебарам худаш аммо имрӯз ман мехоҳам ки фирмаи ду намуди дигароам санҷам ки онҳо чӣ тавр бошанд дар ин ҷо фирмаи Хиб аст анами тавр ҳаст фирмаи Хиб ҳамаш размерҳои 4 макс ҳастанд ҳамаш як размер ҳастанд ва дуюмангиш Baby Love ҳаст анамин аст Baby Love ва сеюманги фирмаи памперс инамин аст фирмаи памперси кабутаки беранг аст кабутаки серангаш не ва акнун ҳозир мо инҳоро ҳамашро мебинем фирмаи Хиб дар вақти қапедан ин камакак синтетика ҳаст инаш ҳам ҳамин тавр ҳаст а инаш камакак мяхки аст болояшон а дарунашон бошад ҳозир мебинем кани ана масалан резинои ин инами тавр ҳаст мисол на паҳм аст на борик ва барои даруни ваяшам но нормалне аст на он қадар тунук на он қадар ғафз инами тавр ҳаст озир бошад фирмаи Baby Love-ро мебинем камакак синтетика бар ин аст ҷои резинаша мебинем неки ҷои резинаш хубтар аст плюси ин дар амин аст ки резинаш беҳад мулоимаки хушрӯй аст амин ҷаш ва дарунаш беҳад камакак сахтарак аст мулоим нест мяхки нест а резинои ин тарафошам нағз аст аз ду тараф резинояшам хубтар акнун памперс фирмаи памперсро мебинем памперс беҳад мяхки аст натуралне ваяш качествоаш ранги ино бар ин мисол синтетика бар ин нест ва резинаш беҳад нағз аст
از این طرف پهم است، باریک نیست. بینه چه خواهیست رزیناش خوب است. پیلوسش دارین که امین رزینویش جویش غاوس است. شکمچه کودکا مایب نمی کند. و رزینوی این طرفش هم بهد ناز و درونش با انامین بهتر است. پیلوس است که بینید اگر در کامیرا معلوم باشد مخصوص ماتریال کردگی از درونش مثال سینتیتیکا بارین نه همچون اگه پخت بارین باز شکوف شکوف اکو دارد. انا بینید انامیتاو باز شکوف شکوف اکو دارد که مثلا هوا می دارد. مثال هوا می گیرد. به حد امینش نغز است. پلوسی این دارین است. انا اکنون حاضر باشد ما چیکار میکنیم؟ حاضر ما میخواهیم که آب گرفته در هر یک کدومش در همین آب من میگیرم. آب رو میاندازیم، مهلتی 40 سکوند منتظر میستیم، بعد سالفتکه یا بلوش با میمونیم. کنی پیتاتیه کدومش چخل است؟ مثلا آب تیز میکشد میگیرد یکیم که دیر. دوستانی من در اینجا ما موندیم 40 سکوند. حاضر باشد فیرمای خیپ رو میسنجیم. حاضر آب رو گرفته در این میاندازه میریزیم. اندامی قدر آب گرفتم. حاضر این رو در اینجا میریزیم. اما اکنون ستارت میکنیم 40 سکوند منتظر میستیم. تموم پاوزا. اکنون پاوزا شد ما میبینیم. Магар малом бошад. Кама как влажни шуд таму. Кама как. На он кадар зиот. Кама как влажни шуд. Агар малом бошад. Кама как. Акну. Даринджо и наш тамум шуд экспериментаж. Даринджо бошад фирмаи Baby Love. Baby Love از این رو میسنجیم. کنی این چی تاور باشد؟ پیتاتی کردنی آباش چی گونه باشد؟ از این میبینیم. تمام 40 سکوند گذشت ما زیر میبینیم. در اینجا بینید دوستانی من به تر شد. مثلا از خیپ دیده بودیم. از خیپ کمکک نم بود تمام. влажность будет. А хозяр бега таршудаст, малом бошад, агар дустани ман, ана бенет, бега таршудаст. Ва бега худашам тез сахт мешудаст. Даруни хамин дарун ба, вақти ки тар шават, бега тамин материалаш сахт мешават. Ана, намитал таршудаст. Ирмай памперс худаш, памперси берангакаст, 5 звездочка. Ана мина возе месанджем. Кани ин чихал бошад. Акнун старта меджиқим. در این پامپرسی فیرمای پامپرس بینید بزرگی پیدا کرده است.
از بس که شکوف اک دارد متریالش گفته بودم هوا میداره تموم اکنون میبینیم سالفتکا چند قدر تر میشه انا بیدید کامکک رنگی فیرمه خیب واریم ولاجنی دارد تموم بسیار تر شدگی نیست دستونی من کامکک ولاجنی شدگی است تر شدگی نیست مثلا از فیرمه بی بی لاو بیها تر شد فیرمه خیب و فیرمه پامپرز کامکک ولاجنی شدگی تموم نمعلوم از خودش دوستانی من باز میخوام یک بار دیگر اکسپریمنت کنیم دویم بارا دویم بارا باز هر یک کدومش با آب میگیریم میاندازیم باز میبینیم که چی طور میشود مثلا ازرینه بینید علاقه چی خیل شدن این سالفتکه اینش است اینش از اینش اینش فیرمه خیب ازر با یک بار دیگر یک استکانی دیگر من آب میگیرم آب میاندازم میبینیم باز چی خیلی میشود دوبارا اولی پیش در خیب دویم در بی بی لاف میریزیم و سیوم در فیرمه پامپرز فیرمه پامپرز بینه چی خیلی میکشد آبا بیاد کشیدن آب بیاد نغز از فیرمه پامپرز ده انا اکنون 40 سکونتی دیگه میستیم دوستانی من منتظر میستیم هر سیشون چی خیلی میشون تمام 40 سکونت گذشت باز دوباره میبینیم که چی طور میشون انا بینید دوستانی من اگر معلوم باشد علاقه تر شد علاقه دوباره با تر شدگی است من به این طرفی ناو میکنم که چی تر میشود به این طرف میکنم فیرمه پام بیبی لاو بینید علاقه سخت شده است و وزوین شده است به حد شخ میستاد است به حد بزیبیش در همین که به نوایت سخت بزیب می شود علاقه دویم بورا با بینه چخل شده گست و آواز می برارد نمی دانم از چی حساب باشد غش غش کرده آواز می برارد دم می کند تستر دم می کند به تر شد سالفتکه ما علاقه اینه بینید بایناش چقدر تر شده گیم اکنون فیرمه پامپرز فیرمه پامپرز رو میبینیم مولوی مک خوش روی استوده گی است سخ شده گی نیست رنگی این فیرمه خیپ هم مولوی میستوده گی است از یکون فیرمه پامپرز رو میبینیم که تریش چقدر میشود بینید دوستانی من همه اینو تست تر شدن فیرمه پامپرز دویم باره هم فقط ولاژنس دارد تمام ندارد تری بسیار ندارد اینا باز یه باره دیگر میبینم نه فقط ولاژنس دارد تری ندارد رنگ اینو مثل اینو تست تر نشده است ولاژنس شده است تمام کامکک نام شده است تر تمام دوستانی من فکری من عقیده من که از همه بهتر این فیرمه پامپرز است به خاطر پیلوسی این درچی است که بسیار پیلوسش مثلا
همین جای رزینی که وقتی که شکنبه میوید این مثال میخکی است و ماتریالش مثال کچستینی است سینتیتیکا ندارد و پهم است بینه چند قدر پهم است پلوس این در این است که ماتریالش هم میخکی است و سینتیتیکا نیست و پهم است این تماماً به بیلاو نمیشود دوستانی من به از سینتیتیکا و سخت شدگی مثلا بینید میکپی این به از سخت شدگی است و ویشم качествашам беҳат синтетика ва беҳат оба тез намекашидас масалан 40 секунди ҳама инро мо дидем алакай салфетка бон тар шудаги буд а фирмаи хиб бошад ваяш питация об кашидан ранги мисли памперс будаст лекин мисол минуси ин дар чи аст ки фирмаи хиб ваёяш борик аст тарафи همین مثلا طرفی میان در شکمچه در میبیاد مثلا بینید سخت است میخ که نیست مثلا به همین خاطر مینوسی این در همین است که میخ که نیست و بوریک است شکمچه کودک لد میتید اکچست وشم کمکک سینتیتیکا دبایید کرده گیست مثل بیبیلاو خیلی بیبیلاو بسیار سینتیتیکا بود است این کمکک سینتیتیکا برین هست کم دارد سینتیتیکا دبایید کرده گیست مثلا پامپرز به حد ماتریالش ناز بود است دوستانی من این همین امروز اکسپریمنتی ما بود کسانی که کودک مایده دارن مرحمت میدونین در طرف های اروپا یا در یکان جای دنیا باشین علاقه فهمیدین که کدام پامپرز کدام نمودش مینوس کدامش پلوس دارد و تشکر زیاد که با من بودین تا ویدیوی آینده